حبیب رضا حیدری صاحب سے کہ وہ منبر پہ آئیں اور ذکر محمد والے محمد بیان فرمائیں گے ذاکر اہل بیت نفیس ذاکرین جناب حبیب رضا حیدری صاحب خوشنودی محمد والے محمد بلند تر صلوات إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا میرے آس مالک ساڈے کول الفاظ دی کمی تیری ذات دلاں دے رازاں تو آشنا اے صدقہ سچ ہوتا ہے تیری خیرات زیادہ ہے صدقہ غریبان کا ساتھ ولایت امیر المومنین نال غم کریم کربلا نال اور سرکار قائم دے انتظار نال پر فرما حاضرین اچ کوئی بیمار ہے تندرستی عطا فرما بے اولاد اے باطنی اولاد عطا فرما مقروض والی مشہد خزانے چو امداد فرما پریشان حال مومنین دیا پریشانیاں دور فرما علی ابن ولی اللہ پڑھن والے طالب علم بچیاں مالک کامیابی و کامرانی عطا فرما بہت ہی لائک احترام مرزا برادران میرے بھائی جان کا اے پرخلوص اے تمام اس حاضری دا اجر عظیم پاک سیدہ اپنی شان دے مطابق عطا فرمائے جہاں جہاں دل ہے سارے قائم دا ظہور ہوئے صلوات بلند آواز نال تلاوت تو حمد کے لائق ہے تیری حمد محمد نماز عشق دی پہلی رکعت تلاوت ہو چکی ایک لمحہ بھی میں جناب دا ضائع نہیں کرنا چاہتا تو حمد کے لائق ہے تیری حمد محمد تو ذکر میں اعلیٰ ہے تیرا ذکر علی ہے بسم اللہ بسم اللہ بھائی جان تو حمد کے لائق ہے تیری حمد محمد تو ذکر میں اعلیٰ ہے تیرا ذکر علی ہے تو حسن میں یکتا ہے تو حسنین تیری شان تو حسن میں یکتا ہے تو حسنین تیری شان عصمت تیری زہرہ سے خفی اور جلی ہے توحید کے اس ذکر میں ایک نام ہے زینب توجہ توحید کے اس ذکر میں ایک نام ہے زینب ایک نام ہی کیا تیرا تو اسلام ہے زینب سبحان اللہ سبحان اللہ مہربان سید ایک نام ہی کیا تیرا تو اسلام ہے زینب میر انیس آل اللہ مقامہو انہوں نے فرمایا آفاق میں زہرہ کا نہیں ہے کوئی ہمسر زوجہ اسد اللہ کی اور بنت پیمبر حوا کا شرف نور خدا عرش کا زیور قرآن میں کرے یاد جسے خالق اکبر انہوں نے فرمایا ثانی کوئی زہرہ کا نہ ہوگا نہ ہوا ہے ہاں حضرت زینب کو جو کہیے تو بجا ہے مٹی پانی ہوا نال پڑی ہوئی مخلوق دی اوقات نہیں
جو اس پاک سیدہ دے اس میں مولد کما حق کو تلاوت کر سکے حبیب رضا دی حیثیت نہیں مجال نہیں اوقات نہیں جرت ہی نہیں جو میں مالک اے کن فیکن آقلانی دے اس میں مولد کما حق کو تلاوت کر سکاں مزو کھڑا مات میں لباس اچ کھڑا مولا دی کچہری اچ کھڑا بادشاہ دے ممبر تے کھڑا مولی سر میرے تے قرآن سجا حد میرا ممبر تے اس بات تے میرا مکمل ایمان اور یقین ہے خدا کا ہاتھ لکھے گا مقام زینب کا میرا سلام ہے ایڈے سوہنے اذہان دے مالک میرا سلام ہے اگلے مصر تے مل پینا چاہیے جنی سمجھ آوے اونا حق ادا ہوئے خدا کا ہاتھ لکھے گا مقام زینب کا درود والوں پہ واجب سلام زینب کا حسین کے ہوتے ہوئے خدا نے کہا علی کے نام کی زینت ہے نام زینب کا حسن حسین کے ہوتے ہوئے خدا نے کہا علی کے نام کی زینت ہے نام زینب کا توجہ اللہ بادشاہ نے علی بادشاہ نال مخاطب ہو کے فرمایا تمہاری بیٹی کا سجدہ میری ضرورت ہے تمہاری بیٹی کا سجدہ میری ضرورت ہے توجہ ہے چاچا اللہ کہہ رہے تمہاری بیٹی کا سجدہ میری ضرورت ہے میری طرف سے ہے غازی انعام زینب کا کاروان توحید مظاہرہ ہے توحید اچھ ظاہرن کہے پھر سنو کاروانے توحید مظاہرہ ہے توحید اچھ ظاہرن کہے دربار یزید سامن تخت بے حیاء اشارہ کر کے آتا ہے اے متکبرہ بی بی کون ہے جلال الہی نو جلال آیا کبریائی لہجے نال مالکہ باب ہیتا فرمایا خاموش and
منظر چ رک گئی ہاں اختیار سیدہ جدو ساکر سجاد مقدر کر دے آگر رانی فرمائے
نکلنا میرے آغاز میں ہے شاعر بندے دا کام ہوندا ہے کہ اینی گل نو اج کر کے نا پیش کر یا علی کہہ کے نکلنا میرے آغاز میں ہے خالق کن کا تکلم میری آواز میں ہے آقا زادی فرمایا شاہ رگے دین پیغمبر بھی اسی راز میں ہے جندا اج حد بلند نہیں ہویا بی بی فرمایا اس کی حجت کو بچانا میرے انداز میں ہے سر اٹھاؤ سر اٹھاؤ سر اٹھاؤ سر اٹھاؤ اس کی حجت کو بچانا چاچا جی اس کی حجت کو بچانا میرے انداز میں ہے توجہ آقا زادی فرمایا کہ نہیں تو بکواس کیتا ہے سجاد نو قتل کر دے آقا زادی فرمایا
جنبنا دوڑے سپرد کرنا چاہنا کالے کپڑے اینچ باب
انج کر کے انج کر کے انج کر کے میں پورے ملک چ نہیں آل ولد چ کہہ رہا علم نے تھلے دل دکھے تو معاف شکرنا لفظ
نسخہ پہلا بھائی پڑھن لگا تھک گئے مرن والے شاباش شاباش بھلا ہوئے بھلا ہوئے اس آئے گا اجر 18 میرا مانی بہن دے نہ تھکے منی منا دے ہاں تھک گئے ظالم نہ تھکے مظلوم کل نے تو سامنے صاحب سنے اج بھی میں وہی پڑھنا ہے واپسی میں پڑھنی ہوں بی بی دا واسطہ ذرا آپ کا نوکر مال سفر کرے یزید علیہ سجاد جیڑا مال نہیں ملتا وہ دی قیمت پا رت بات کی سید ادا اس چادر دی کی قیمت پیسے ہیں یعنی یہ قسم اللہ قرآن میں چلیا وہ چادر تو سب نیزے ہیں نا اللہ ہیں مل دینا چاہنا ہے کہ 10 میرے بابے دی کٹی ہوئی اندر اللہ کی دیسا مرحبا مرحبا زنجیر لے گئے عرصہ دراز تو بعد پیو دا رکوع ختم ہویا پتر دا قیام کچھ بندے آنا آج دھیان میرے پاس سے نہیں یا میں یا کم مدت دے بعد آج دوے پیو کے پتر علیدہ علیدہ چونے پہلا برکا چاہیا علی اکبر دی مادر سر گجے
گیا برگا جایا اسگر دی ماں دا سر گیا برگا جایا قاسم دی ماں دا سر گیا سجاد برگ چنا آیا ماں دا سر گیا برگ چنا آیا ماں دا سر گیا آخر تے قبر دا بچیا جے نہ ویکھن تو بعد سجاد دی رات وڈ گئی ہے ستر لکھی آئی نشر من اللہ وفد ہون قریب علم دے حضرت بی بی عدی عباس تیری تحریر بچ گئی ہے جل گیا چراغ سجادہ دے نما اگلا حکم بی بی آدم باقر نواق شام دی گلیاں چ اعلان کرے اج میرے بھرا دی پہلی مجلس ہے وزیر آباد والے مجلس دا اشتہار چھپوا کے انہاں نوں دعوت دینا جناب باقر دی سنت ہے چلو زندگی دا پتہ نہیں میں تیری محنت کر جاواں کتنے بانی آئے ہو جڑے حسین دی کھوڑی وچ چھان لے ہو کل اس کپڑا پا کے میں منبر تے جڑی منت پہ کردا بے شک تو ذکر کھٹ بلا لیا کر اے جڑے بندے ماں باپ بہنا دھیاں نوواں نوں لے کے مٹی تے بہ کے ماتم کردا نی انہاں دی خدمت زیادہ کیتا کر علم عباس دے قسم ہے سجاد ذکر بلا وے ہاں آون دی ماں پردے دا انتظام کریا علی اصغر دی اماں رباب زخمی اتھاں نال اکبر دے ماتمی دا لنگر بنا مجلس دا اعلان پہ کر دے ایک اعلان پہ کر دے جویں پھوپھی دے جنازے دا کیتا وزیر آباد والے اعلان مکیا نے جنازے وچ تے آیا کوئی نہ جناب باقر دا اعلان جے مکیا نہیں 25,000 عورت کتنی 25,000 عورت شام دی عورتاں کپڑے کالے سراں دے برکے شام دی عورتاں سراں دے برکے شام دی عورتاں سراں دے برکے تو میری گل نہیں سمجھی شام دی عورتاں سراں دے برکے جس اج ماتم نے کیتا علی دی دھی ویکھیا دی کیا پتھر مک گئے بی بی آدی مجھے پہلے تے نہیں آ تہاڈیاں جھولیاں مصروف ہیں میرے ہاتھ نوں جے آیا
معاف شکر سن آج پتا لگا ہے تیرا باغی گا تیرا نمازی ہا چچا کمر عباس جڑا لفظ پڑھ لگا درجات بلند اور مل خورشید عباس پہوڑ دے او دے جل سے دے لئی ہے اس اشارے دے مکھ گئی مجلس 25000 عورت انج بیٹھی ہے جے نمازی بن دے علی دی نیت ہے انج ہاتھ جوڑ کے علی نبی دی شاد کھڑو کو جمع کر سوال ابھی برادر رسیا لہن کمال شام وچ پہلی مجلس ہو